غازی خان خواجہ غازی نیوز کے سی ای او خالد شہزاد کی رپورٹ کے مطابق، مسماۃ فاطمہ زوجہ غلام فرید، قوم بیر، سکنہ گدائی غربی، ڈیرہ غازی خان نے غازی نیوز کے سی ای او خالد کو بتایا کہ اس کی بیٹی کو کیسے زہر دے کر ہلاک کر دیا گیا۔ تفصیل جانتے ہیں مسماۃ کی زبانی۔ پیسہ بھری کر، میں غریب ہاں، میݙے کول پیسہ کائنی، میݙے ڈاکٹر کیا آکھیا ہسپتال والے؟ ہسپتال والے کہ جب اینکوں زوری تے کھوائے نے گولا۔ قتل کیتے نے؟ قتل کیتے نے، زوری تے گولے کھوائے نے، کوٹے چ ڈھکے نے، میکوں کہیں کوں پتہ کر، نہ میکوں سݙے نے، نہ میکوں آکھے نے، میکوں لاش جو ہے، اوہ میکوں نال نہیں نیتا، اتھے میکوں لاش کانا ݙتی نے۔ نال میکوں کہیں، میں ماں ہمی، میکوں سݙیا نہیں نے، آکھیا نہیں نے، باقی ہݨ میݙا پرچہ میکوں مل، میکوں کیوں نہیں پرچہ ملدا؟ او خلیل خان نال، او پیسے بھری کرن تھاݨیدار کوں، تھاݨیدار میکوں، میں اٹھ چکر جھوک اترا مار مار میݙے کرائے بھر بھر میݙے اکبر۔ بندے تیݙے پکڑے ونڄن ہݨ؟ تیݙے بندے پکڑن، گرفتار کرن؟ ہاں، ہاں، بندے پکڑن۔ بندے وی پکڑن، قتل ایہو کہ میݙا پرچہ وی بݨاون۔ کیوں نہیں میݙا پرچہ بݨدا؟ نہ بندے پکڑن، اپݨا ذوق کھنڈے، میں ٻڈھڑی ماں ہاں، رات ݙینہاں رو رو میݙے اکبر دھوڑ تھی ڳئی ہݨ۔ رات پرچہ بݨیسیں، میں تیکوں قتل کر ݙیساں۔ ہݨ میݙی سݨی ونڄے، میݙی ٻچی بھورے جیݙی ہئی، او بھوئیں تے پئی ڳئی، جھوک اترا تھاݨیدار کوں آکھی کھڑی ہے جو ترائے دفعہ ڳئی، میݙی ٻچی دی کہیں نہیں سݨی۔ خود میکوں ایس ایچ او آکھی ویلے ترائے دفعے تے کہیں سے سݨی۔ سݨی، سارے اوں علاقے پتہ خلیل افضل کیا تے توں میݙے خلاف کارروائی کریسیں، قتل کریسیں؟ ہاں، ہاں، قتل کر، کارروائی کریسیں تے میں قتل کرساں۔ خلیل خان سکھاݨی کوں خود پتہ، ہوندے گھر میݙی دھی ڳئی ونڄ رنی، ہونکوں وی دھاں ݙتی، انہاں نے کہیں نہیں سݨیا، میݙی ٻچی بھوئیں تے پئے ڳئی ہݨ۔ خلیل خان رلیا کھڑے انہاں نال؟ ہاں، رلیا کھڑے، پیسے بھری کر، میݙی کوئی نہیں سݨدا، میں بیوہ عورت ہاں۔ میݙے ہݨ سݨیا ونڄے، میݙی ٻچی دا پرچہ میکوں ݙتا ونڄے۔ دھی کوں پوریندے پئی میں، سݨی میں، باقی ہݨ میکوں پرچہ ملیا ونڄے، میں چدھار ڈیپو پھریاں، جھوک اترا چدھار پھریاں، میکوں کوئی نہیں میݙی سݨدا، میں غریب ہاں، میں بیوہ عورت ہاں۔ افضل کیا آہدے تیکوں؟ جی اماں، کیا تھئے تہاݙا؟ ابا، میݙی دھی قتل تھی ڳئی ہے۔ زال تے پائے ماری کھڑن۔ میں جھوک اترے ڳئی ہاں، میں تھاݨے آئی ہاں، میݙی سݨدا وی کوئی نہیں۔ سݨی، باقی ہݨ مہربانی کرن، میکوں پرچہ ملیا ونڄے ہݨ۔ میں بیوہ عورت ہاں، میں یتیم سانبھی ٻیٹھی ہاں۔ جی اماں۔ ابا، میں پرچہ نہیں ݙیندے، ڈیپو میں پھری کھڑیاں، جھوک تاں پھری کھڑیاں، تھاݨے پھری کھڑیاں، سارے رل مل تے ڈی ایس پی کول ڳئے ہاوے؟ ہاں، ڈی ایس پی کول وی ڳئی ہاں۔ اے کیوں نہیں پرچہ کراندا ہے؟ کوئی نہیں کریندا پیا۔ اتھاں میں ایندے ڈیپو توں درخواست ݙتی، میں تھاݨے ݙتی، میں جھوک تے میں چدھار پھری کھڑیاں، میݙے کوئی نہیں سݨدا۔ اے آکھیا وی کہیں نہیں، میکوں آکھیا وی کہیں نہیں۔ کسی اچ ماری نے، کوٹے اچ پئی ہے، میکوں پولیس نال نہیں نیتا، میکوں جتھائیں لاش خانے چ آن ݙتی نے، باقی میݙے سݨدا کون، میکوں پرچہ میݙی دھی دا ملیا ونڄے۔